ها ها ڇوري آهي ڇا سويري کان کڻي ملڪ دوڌڙ ڪيو اٿئي توکان هي ٽڪرڙو به نٿو ٻوهارجي هيستائين آئون سڄو ميدان ٻوهاري ڇڏيان مون کي ته لڳي ٿو ڪو هٿن ۾ اهي ڦلونگڙا ٿيا اٿئي الائجي ڇا جو ڊڄي ڊڄي پئي هلائين. ٻوهاري ڏيان ته ٿي کٽ تي ته ڪونه ويٺي آهيان. آئون به انڌي ڪونه آهيان ڏسان پئي ته ٻوهاري پئي اچي پر ٻوهاري هيئن ڪانه ايندي آهي جلدي ٻوهاري ڏي مون کي چانهه ٺاهي ڏي. هڪڙو ڪم ته ختم ڪيان چانهه به ٺاهي ٿي ڏيان. اڙي بس ڪر ڙي، جواب ٿي ڏي مون کي ها، حياء ڪونه ٿو ٿئي وڏي کي اهي جواب ڏبو آهي، خوش ٿي آ ته بابو منهنجو ايندو، او پڻهين سال ڇٽو، پڻهين سال ڪونه ايندئي اهو جيل ۾ پيو دال روٽي کائيندو، جڏهن اچي نه پوء اهي انگل ڪجان، باقي هاڻي منهنجي اڳيان اهي ماڻا ٽاڻا نه ڪر ته سڌيون نه ٻڌايئين، ڪم ڪر. ڏسجان ماسي، هفتي جي اندر بابا ۽ سلطان موٽي ايندا. پوء ڏسجان سلطان، سالار ۽ تڳي جو ڪهڙو حشر ٿا ڪن. او آهستي آهستي نڀاڳا ڇورا سڄو ڏينهن رلي پني الا ڪٿان ٿي او کٽ اٿئي کٽ مئا ڪري نه. او مان هڪڙو منٽ ته بيهه. ڪو ۽ ٻه ڳڻڻ هن ۾ ننڍا نوٽ به اٿئي. خبر اٿئي امان، سڄي زندگي خواب ۾ به اهڙا نه ڏٺا هوندئي. وٺ. يپا ڇورا مون کي ته حيران ۽ پريشان ڪري ڇڏيو اٿئي. هي هزارن جا نوٽ آيا ڪٿان؟ مون کي ته لڳي ٿو سوناري جي دڪان تي وڃي ڌاڙو هنيو اٿئي. ڦورو آهين ڇا ڇورا؟ ڪهڙو سونارو امان؟ اها ته توکي خبر هوندي نه. نو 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 خبر اٿئي امان مان اهي پئسا رئيس سالار خان کان وٺي آيو. ٽي ڏينهن؟ اڙي ابا صدقي وڃان تنهنجي نالي تان. ابا ٽي ڏينهن وڏا وڏا اٿئي ٽي ڏينهن. اڙي اهڙا نوٽ ڪڙڪ ڪڙڪ روز مون کي آڻي ڏين نه او ٽن ڪلاڪن ۾ توکي پرڻايان منهنجو گهوٽ راجا ها. ڪنهن جي ته شادي ڪرايو تان جو مٿو ته خراب نه ٿيو. تنهنجي ۽ منهنجي شادي ٻيو وري ڪنهن جي؟ دولت دمامن سان گهوٽ بڻجي ايندس. ٻڌ ڳوٺان چاچن ۽ مامن کي به گهرائبو. تون صرف ها ڪر. مان پنهنجي پاڻ کي ماري ڇڏيندس پر هن سان شادي نه ڪندس. ڪرين ڇا ٿي؟ شادي نه ڪندينء؟ تون منهنجي مڱ آهين سمجهي؟ تنهنجو پيء به شادي امان صحيح چيومانس ني. ها ته وڃي ڪر بابي سان شادي، مان توسان شادي نه ڪندس. ها ها ڇو نه شادي ڪندي، اڙي ڪهڙا جواب ٿي ڏين منهنجا پٽ کي ها ڇو ڇو ڪونه شادي ڪندي، ڏسان ته ڪيئن نٿي شادي ڪرين، جيڪڏهن تو آئنده مون کي جواب ڏنو ني ڏسين پئي نه. اها کڏ مون اڳ ۾ به کوٽي آهي، هاڻي وري انهيء کڏ ۾ کوٽي توکي پوري ڇڏيندس. ڏسان ته ڪيئن نه ٿي پرڻجين. ابا تون پئسا آڻ ۽ ٽن ڏينهن ۾ ڇوري کي وٺي ٿي اچانس، اتي جو اتي نڪاح وجهندس. ها. جيسيتائين بابو ۽ سلطان نه ٿا اچن، مان شادي نه ڪندس. ڪوڏر کڻي اچان؟ اڃا نه، اڃا نه، صبر ڪر. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.